فطري معاك ويفتير الوي يفتير الوي ولبحنتها تعصم بس فطري معاك ويفتير الوي ويفتير الوي ونقلتها ملس الله يفلت ما مخي مالس يقول لك من مخي ما تزيد تسألك يقول لك أنا بيني ومخي ما تزيد تسألك هذا تنسى كل السمايات رجع عبيان قلبه تقمت يموري زملت نبينو يزمدس نبينو زي الشمو زي بلو نبينو زي بلو Amin, haleluya. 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 نبينه شامو زي بلو نبيني إذا من لقين زي المسجد نبيني أنا نلقو تلاك ملاك يوسف ملاك يوسف إنك يوارد معركو كتوكي حادق سماي ملاك زابير تتلاك ملاك وين يوسف ملاك وين يوسف سوار إنك يوارد معركو كتوكي حادق أورار زها أملاك الصغار وينكا نمرتكم سوينكا ترغبكا أنا نخيخ توارثكا ندخنداي لما موتكا صريركم نزيد وداي نزست وداداري نخبر يمسك نفسي يلي عايزين توعد كيف أموي بينها تقريف كيف أمو بينها كبر بينها كيف أمو بينها كبر بينها عارف كيف أمو بينها كبر خلاص أيهون نخيط أبي وإيل الليل أمين جنبها أركن تاي كاللي خال أنس أيهون نصلي خال انتاي غير الليل نفسين بها أركن تاي ألف كاللي كنداي سألك يسوع انتاي سألك يسوع
أبوتاي هاليلويا أبوتاي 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 تسقيلك يسوس مأنتاي أبكن دانا استسأل قويتا سمو بروفي هاليلويا تمأنتانا زموتا هاليلويا استنسأن قويتا سمو بروفي هاليلويا وعلا تبزحي نخال أملكونا أين هبن تخيل اسنتي جيرو لما حبيبي عير لما هاليلويا أملكونا مسجانا قويتا يسوس نعنرينو تناي هودان بسات نموت سعادة تيا وشكونا قويتا نعنريني ملكو ذكي سمي بارك هاليلويا سي قويتا سندت فتار معالتات سخوانا قويتا كله ناتو سخوانا كله جزءات سخوانا قويتا سمو بروفي هاليلويا آمين سندت فتاري معالتات أبوي فتير بكل العلتات قويتا سندت فتاري معالتات أبوي فتير بكل العلتات أبوي فتير بكل العلتات زبل ملس اللي عيفلت ملفوي مالس كي قدلت ملفوي نتزت تسقلت شرفت كي قدلت ملفوي نتزت تسقلت حازو تمسقت سمايات عارقت عندر مابو تقمتت ريز ملس نبين يتوبس يسوس نبينو زشرو زيدو نبينو زشرت زيدو آمين نبينو زبسلو زيدو نبينو زشرو زيدو آمين هاليلويا معنا بيني أنا هاليلويا سمو بروفي እግዚአብሔር ይሻሞ ዘይብል ጎይታ ዝመስሎ ዘይብል ጎይታ ዓብይ ዝኾነ ጎይታ ስሙ ብሩኽ ሃሌሉያ ተፈጠረ መዓልታት ጎይታ ሰንበት ኩሉ ናቱ ግዛት ዝኾነ ጎይታ ከነምልኾ ተላእክ መልአክ ኮይኑ ዝግለት መልአክ ኮይኑ ዝስወር እሱ እንከይዋረደ ማዕልኩ كتوك حادق سماي ملاك زهير تتردد ملاك ويلي وزقلت ملاك ويلي وزسور رسول انت يوارد عالكو كتوك حادق يسوس راتك قنتلوي أورار دها تنسخا سبقينكا بنتسوم سبقينكا تركيبكا تواردكا كند فنداي جمامويتكا نزس يركلون نزس تعالي ركملون زمان
كبر بينك كيف مو بينك كبر أي وانا ملقي أبي وإيل الليل بينك أبكر داي كالليل أي وانا مسكناي تخالي تايكير الليل هاليلويا زيجبرنا يلا يسوع يموتنا داي كالليل أبكن داي أبكن داي أبكن داي أبكن داي تستقلك يسوع انتاي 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 تستقلك يسوع انتاي أبوتاي أبوتاي آمين آمين تاي أبوتاي تستقلك يسوع يسوع قويتاي أبكندنا زموتن استنسالن قويتا سمو بركي هاليلويا تاريخنا زلوت أنا سمو بركي زيابير مننتنا لويتم ويمو سمو بركي هاليلويا قويتاي بارك هاليلويا يسوع كريستوس قويتاي كبرنا سمو يكون نخال أنس أي وانا ملقي تخال انت يغير لي يسوع سيندخا أبكن داي حليفك علي أبكن داي أبكن داي أبكن داي مئنتاي تسقيلك يسوع أبكن داي هاليلويا أبكن داي مزموتن استنسان قويتا سمو بروك تاريخنا زلوت أمانتنا زلوت سمو بروك زيابير هياوي كبرنا سمو يكون هاليلويا بزمارة خنا مسجنو تانينا سلازقبو عبس سلازخونه لعلى كل سلازخونه أملاك أمالك تنقص نجستا سلازخونه كويتا عبي كبرنا سمو يكون أملكونا خانو عينان هبو نبينو هاليلويا تجارات الزيبلو زمسلو سلازيبلو كويتا يبارك كبرك واسد بقوع سلازخونه زيابير مسك يسوس كويتا ماركس عجي كان نببينا كبرنا أملاك يكون يسوس كويتا قدامي بيتروس معرف حدا فادي سلسته كان ببيه تابير مسكن يسوس كويتاي هاليلويا نيسوس نكريستوس كان موت بمتنساء هياو تسفى ذهبنا ببزحي محراتو بحدش لدات ولود الزجبرنا أملاك أبو قويتانا يسوس كريستوس يمسجا نسونتي زي برسن زي بالاشون زي جملون أب سمايات أرنيبولنا زلورستي كم نورس جبرنا يسوس كويتاي هاليلويا እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ ነዝን ሐሰብና ግብርና አምላክ ይሁን ትጽድቂ ዝሃበና ጎይታች መንነትና ዝለወጠ ጎይታ ነዝን ሐሰብና ከነመስግኖ ኢና እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር ስሙ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ይያው ጎይታ ነመስግነካለና ንባረከካለና ስለትዘይውዳ ምሕረትካ ስለትዘይውዳ ሓልዮትካ ስለትዘይውዳ ጉሽነትካ ስለትዘይውዳ እግዚአብሔር هاليلويا أبانا زفسس كتجاك እግዚአብሔር تمسكن እግዚአብሔር قويتا سرايت نتزي حلف زي تملون أف سمايات زارنا بكالنا قويتا سلازونا مسكنك كالونا بعبيتك تفرح قويتا تمسكن سلا محرتك تمسكن سلا سنايك تمسكن سلا كألنتك تمسكن هاليلويا سلا توهبتك እግዚአብሔር تمسكن نمسكنك كالونا እግዚአብሔር عبا أملاكي كامو تمسكن زيت منه زيت تسجب قويتا سمكا بروحي سلات فقرها እግዚአብሔር سلات لوهاتك እግዚአብሔር تمسجن እግዚአብሔር هاليلويا سناي خامو تمسجن نمسجنك كالونا عبي أملاك تمسجن ردان من نقفن زخوانك قويتا تمسجن أبوشم يسوس كريستوس هاليلويا بمحرتك تساقر الناس لزلك تمسجن سناي زبلس لزواج حالنا قويتا تمسجن سنايك بزيحي እግዚአብሔር وعلتك بزيحي مو تمسجن نمسجنك كالونا
تبارك كبر أملاك هاليلويا كبير كاتنبر أبزفانك زلك أقويتا سمك بروخي موت مسجن زيابير نمسجنك نودسك لنا عبي سلازخوانك على كل سلازخوانك بتي تفتوى بيسوس كريستوس زسمرك ودخا كبر نبك لنا الدل سلازهاب كان نقويتا تمسجن نايلوم الشوات سلازقبر كان تمسجن زون محرت كانت أقاخاني موكزي أبير تمسجن تبارك هاليلويا كبرنا عكا شم يسوس آمين يسوس قويتاي سمي يبارك هاليلويا نلو من رئيو قال كبرنا أملاك يكون أبدك قدامي بيتروس زي أبير مسجن هاليلويا قدامي بيتروس معرف حدا فقدي حمشت زلو حساب كنرينا لومي زي أبير سنايو كبرنا سمي يكون تايزبل نسو هياو تسفى هاليلويا كبرنا أملاك يكون هياو تسفى لونا زي أبير مسجن زمن هزبي تسفالو بيتا يبارك زابير سنايو هاليلويا كبرنا نسمي يكون إذن عنا نعمل تنتاي نمتنا عيتا تحيفلنا زابير مسجا يسوس قويتاي كبرنا أملاك يكون قال أملاك دما أوان آمينين حقيو قويتا يبارك زفت سامي بزابير مسجا زخوني قويتا يبارك ممكن يفتاي بلا لبزي هياو تسفا معنا تسفا زاتونا قويتا زابير مسجا كان بوبي كبري أملاك يكون نسخاتكم سلا زامنكم اتي اب موداتا زماناتن كجهاد زلو دحنت كسا زمت حيلي املا كلوكم ايو يلو زابير مسجن يسوس قويتا نستوعن ابزي قالزي كبرنا نسم يكون معنا نعمنتي نمتننا زتا صحفه قال املاك دما حق مخانو هاليلويا ايو تردانا مالتي اميننا ابزي ترايكون انترف هاليلويا تسفالونا يسوس كريستوس قويتا اب سمايات هاليلويا أفتي زي تتأفق منجستي زل علم تنبر منجستي زل علم وايت زخونة منجستي مش قويتان زل علم مسؤول تان كونينا كنبر إنا كسي أبهير مسجن سلازي انتاي بلالو دقيمة كان بوبي كبرنا أملاكم نسخاتكم يلو سلاز أمنكم يلو نستوعب نسخاتكم سلاز أمنكم نتي أب مودعة الزمانات كجهد زلو ودحنت كسا زمت حيلي أملاك حلوكم إيو يسوس قويتا حيل أملاك تاقبركم يلو كحلواكم يلو كبرنا أملاك يكون أبزق لك عجابير مسجن دينا خيكتك أقول لك تسفاد ما خنزل لك أنا نبتاني هنا بتلعلي قويتا يبارك زي تأمنو زي حلف يسوس كريستوس قويتا هاليلويا زي بالاشو يسوس كريستوس قويتا كم خنا نبتاني هنا بزمش كبرنا أملاك تايلو يسوس كريستوس قويتا بحدش لدات ولد يسوس قويتا بحدش لدات ولد زجبرنا يلو أملاك أبو قويتنا يسوس كريستوس انتا يكون يلو يمسجن يلو نسوناتي زي برسن يلو زي برمسجن نسجو على نسونات انتاي زي برسن بحدش لدات وليدوسي ناتي زي برسن زي بالاشون زي تشملون أب سمايات أرنيبلنا زلورستي كم النورس جبرنا يلو كم النورس تايلونا جبرنا يلو 4 نتي كبرنا أملاك يكون زي حلفن زي بالاشون زي تشملون أب سمايات أرنيبل كازلو بزي دس قبلك يقبع እግዚአብሔር ይመስገን ከምንወርስ ጌሩና ይሉ 4 ነጥብ ሃሪ ሁሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ክብርን ስሙ ይሁን ስለዚህ በዚህ ክንሕጎስ ይግባአናይ በዚህ ተስፋ ክንገብር ይግባአናይ በዚህ ክንጸናና ይግባአናይ ኣብዚ ጥራይ ዘይኮነስ ኣብ ሰማያት ርስቲ ከም ዘለና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዝና ዓይንና አካትኩም እንንታይ ዓቢ ብስራት ዓቢ ንምጽናና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ይያዊ ሃሌሉያ ኣብ ሓደ ጽሑፍ ካንታይ ልሎ ተጻሒፉ ኣብ ሮሜ ማለት እዩ ክብርና ኣምላክም ከምዚ ዝብል ጽሑፍ ኣሎ ጎይታ ይባረክ ሃሌሉያ ለእግዚአብሔር ኢሉ ወረስቱ ለኢየሱስ ክርስቶስ ድማ እንታይ ኢሉ መዋርስቱ ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ብምድሓንኩም ኣይትጠራጠሩ ክብርና ኣምላክ ይኩን ቃል ኣምላክ ከምቲ ዝበሎ ከምኡ ዝከውን እግዚአብሔር ይመስገን ለእግዚአብሔር እንታይ ወረስቱ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ካስ መዋርስቱ ኣብዝኻ እንታይ ኢሉሎ እቲ ዘይበርስን ዘይባላሾን ዘይጭምሉን ሃሌሉያ ኣብ ሰማያት ሃሌሉያ ኣርኒብልና ዘሎ ርስቲ ከም እንወርስ ዝገበረና ኢየሱስ ጎይታ 4 ነጥብ ሃሪሙልሎ ክብርና ኣምላክ ስለዚህ በዚ ክንጸናና ይግባአና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ንእግዚአብሔር እንታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ስሙ ይባረክ እግዚአብሔር ሰማዩ
ንኢየሱስ ክርስቶስ መዋርስቱ ኢና እግዚአብሔር አቦ ግን ወረስቱ ኢሉ እግዚአብሔር መስገን ስለዚህ ተስፋ አለውና ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ የስ ክብርና አምላክ ሽሕ እኳ ኢሉ ሕጂ ንቁርብ ጊዜ ብዙሕ ዝዓይነት ፈተና ክትሓልፉ ግዲ እንተኾነ በዚ ክትሕጓሱ ኢኹም ሽሕ እኳ ንቁርብ ጊዜ ኢሉ ኢየሱስ ጎይታ ብዙሕ ዝዓይነት ፈተና ክትሓልፍ ትኽእል ኢኻ ኢየሱስ ጎይታ ክትሓልፊ ትኽእል ኢኺ እግዚአብሔር መስገን ምስቲ ዝመጽእ ክብሪ ግን ኣይወዳደርኒ ክብርን አምላክ ይኹን የስ ሃሌሉያ ክብሪ ንአምላክ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ በዚ ክትሕጓሱ ይግባአኩም በቲ ተሓልፍዎ ፈተና በቲ ተሓልፍዎ መከራ በዚ እንታይ ክትገብሩ ይግባአኩም ኢሉ ክትሕጓሱ ይግባአኩም ንሱ እንታይ ንቁርብ ጊዜ እዚ ኸኢሉ እታ እምነትኩም እዚ ኸኢሉ እታ እምነትኩም ሓቂ ከም ዝኾነት ከረድ እዩ ተኣምነት ሓቂ ምዃና መታን ከረድ እዩ ብብዙሕ ዝዓይነት ፈተና ትፍተኑ ሓቂ እዩ ኢየሱስ ጎይታ ስለዚ እቲ ሓቂ እምነት ምዃኑ ከረድ ኢሉ ወርቂ ሽሕ እኳ ኢሉ ብሓዊ እንተተኾልዐ ብራሲ እዩ ወርቅስ ብሓዊ ከይተኾልዐ ኣይፀርን ይኮነን ግን እንታይ ይብላ ኣሎ ንሱ እንታይ ብራሲ ኢሉ ዝሓልፍ ኢሉ እግዚአብሔር መስገን ናትካ ምድሓን ግን እንታይ ዘይሓልፍ እዩ ናትካ ምድሓን ግን እንታይ ዘይልወጥ እዩ ናትካ ምድሓን ግን እንታይ ዘይቅየር እዩ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ያ ሃሌሉያ ስለዚ ክንጸናና ይግባአና በዚ ነገር እዚ ክብሪ ንስሙ ይኹን ዓብ ተስፋ እዚ ዓብ ቃል እዚ ሓቂ እዩ ቃል አምላክ ንእመን ነው እግዚአብሔር መስገን የስ እምነትኩም ግና ምስተፈተነት አዝያ ዝበለጸት ዋጋ ኣለዋ እምነትኩም ግና ኢሉ ምስተፈተነት አዝያ ዝበለጸት እንታይ ኣለዋ ኢሉ ዋጋ ኣለዋ ከመ ኢየሱስ ክርስቶስ ክግለጽ እንከሎ ምስጋናን ስብሓትን ክብርን ከተምጽአልኩም እያ ከመ ኢየሱስ ክርስቶስ ክግለጽ ከሎስ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምስጋናን ስብሓትን ክብርን ከተምጽአልኩም እያ ኢሉ ክብርን አምላክ ይኹን ዓብ ክብሪ ይዘለና እግዚአብሔር መስገን ብዙሕ ዝዓይነት ብትሓልፉ ዘለኹም መጻኢኹም ግን እንታይ ሓጎስ መጻኢኹም ግን ተስፋ መጻኢኹም እንታይ ዕርፍቲ መጻኢኹም እንታይ ምጽንናዕ እግዚአብሔር መስገን ምክንያቱ እንታይ ኢሉ ክርስቶስ ምስ ተገልጸ በቃ ስብሓትን ክብርን ሃሌሉያ ታትገብረልኩም ኢሉ ከተምጽአልኩም ያ ኢሉ እግዚአብሔር መስገን ስለዚ በዚ ባህ ክብለና ክንሕጎስ ይግባአናይ ዓስቢ ስለ ዘለዎ እግዚአብሔር መስገን የስ ክብርና አምላክ ይኹን ከይራእክሞ ተፍቅርዎ ሕጂውን ከይራእክሞ ብኡ ተኣምኑ ኣለኹም ከይራእክሞ ተፍቅርዎ ሕጂውን ሃሌሉያ ከይራእክሞ እንታይ ትገብሩ ኣለኹም ኢሉ ብኡ ተኣምኑ ኣለኹም እግዚአብሔር መስገን ኣብ ሮሜ እንታይ ኢሉ ሃሌሉያ እቶም ንኣምላኽ ዘፍቅሩ ኢሉ እቶም ንኣምላኽ ዘፍቅሩ ከም ምኽሪ እውን ዝተፀውዕ ኢሉ ኩሉ ንሰናዮም ከም ዝድግፎስ ንፈልጥ ኢና ኣብዚ ከዓ እንታይ ኢሉ ኣሎ ከይራእክሞ ተፍቅርዎን ተኣምንዎን ዘለኹም ኢሉ እግዚአብሔር መስገን ስለዚ ኩሉ ንሰናይ ካ ክብርና አምላክ ይኹን ኩሉ ንፅቡቅ እዩ ጎይታ ይባረኽ እቶም ከይረኣዩ ዝኣምኑ ድማ ኢሉ ጎይታ ኢየሱስ ብፁዓን እዮም ኢሉ ከይረኣዩ ዝኣምኑ እንታይ እዮም ብፁዓን እዮም ሃሌሉያ ክብሪ ንስሙ ይኹን ዋው ዓብይ ዝምጥንና ንዓና እግዚአብሔር መስገን ያ እምነትኩም መደምደምታ ዝኾነት ክብሪ ንአምላክ ይኹን ጎይታ ሰናይ ሕጂ እውን ከይራእክሞ ብኡ ተኣምኑ ኣለኹም ነቲ ናይ እምነትኩም መደምደምታ ዝኾነ ድሕነት ነፍስኩም ምስ ተቐበልኩም ከዓ ካይሉ ብክንገር ዘይከኣል ክብር ሓጎስ ትሕጎሱ ኣለኹም ኢሉ እግዚአብሔር መስገን ብክንገር ዘይከኣል ሓጎስ ክብርና አምላክ ይኹን ጎይታ ይባረኽ እቲ ጀማርን ደምዳምን እምነትና ዝኾነ ክርስቶስ ናኡ ክንጥምት ይግባአና ኩሉ ግዜ ኣብ ጎይታ ካንተ ያሉ ሓጎስ ኣሎ ጎይታ ኩሉ ሰዓት እንታይ ግበሩ ብለና ተሓጎሱ እግዚአብሔር ምንጪ ሓጎስ እግዚአብሔር መስገን ምንጪ ደስታ እግዚአብሔር መስገን ጎይታ ይባረኽ ስለዚ ደምዳምን እምነትና መፈጸምታ እምነትና ዝኾነ ክርስቶስ ናኡ ክንጥምት ይግባአና ክብርና አምላክ ይኹን ኢየሱስ ጎይታ የስ ሃሌሉያ
اتوميلو بزعبا اتين اخاتكم زتمدبت ጸጋ ዝተነበዩ ነቢያት بزعبا زي متحان زي بعبي ጥንቃቀ مرمرو اتي اباتهم حديرو بزعبا سقاي كريستوسن بزعبا سقاي كريستوسن بزعباتي السعب كبرن زنبره منفس كريستوس بزعبا ايناي سب ايناي جزين يملكت كم زنبره يمرمرو نبرو إلو زابير مسكن أينات تم نبيات تم نيكدن نبيات يمرمرو نيرو زابير مسكن هاليلويا هاليلويا أيناي جزين أيناي ساعتن نحنا جن قويتا تقليت لنا ربنا أملاك يكون كاب زعب بخبري يلن سلينا يم زارب نيروم كنا ببينا بتحتي لنا مالك ربنا أملاك يكون يس كتيلون تايللو هاليلويا كبرن السمو يكون زابير عبيو زعبا يناي سبن أيناي جزين يملكت كم زنبرة يمرمرو نبرو أملاكا اتي أقلقلوتهم نعاهم مبر نجزاء رسوم كم زي كونه قلت الله نعانا مبر نجزاء رسوم كم زي كونه تنبيهم برقت صحات نبيات نيرون تنبيهم سوم كنت تجبرون أي رأيون سلزين عخاتكم يوم تجيرهم لكم تنبيهم بلانلو سلامتاي يسوع كريستوس قويتاي تنبيهم ده أمبر لكريستوس تجبرون أي تجلت الله من أي رأيون دمه توم نبيات نبرو نايكدم يوزن زلوا بزابير مشكل قويتاي بارخ نعنا جن نتوم كير أنا نأمن كا بتسان يكون إلنا كتير مسجد أبي براين دمان تايللو قبلنا أمل خبتم أبزد حرات معلت جنا بكريستوس بودو بيسوع كريستوس تجيريلو تجليتيلو كتير مسجد أبانا أبزد حرات معلت أتزلنا بودو بيسوع كريستوس تجيرو جليتولنا كتير مسجد زي بهير بارخ يس كبرنا أملاك يكون يس هاليلويا بتوم كاب سماي زت إذا نجر إزي بتوم كاب سماي زت لعكة منفس قدوس جيرام وانجيل سبخلكم لوقات حجي تنجير لكم الله نز نجر إزي ملأكتون كريوه يبهجو نبرو ملأكتون نز نجر زستها جبرو إلو كذا جماعة إزي نز نجر إزي ملأكتون كريوه يبهجو نبرو ملأكتون سي أي رايون نعاك أي متحنت وهاي بكا قويتا يبارك نسابسي معرخ ندي قويتا فكيروا مالتي ورنا أملاكي هاليلويا ملأكتون سي أي رايون إلو أبا خاقن يسوع كريستوس تقاليتو معرخ ندي خا عدلنيا كتابير مسكن معرخ ندي خا قويتا انتي قاليتو لنا نعانا كتابير يبارك سلازي بازي تحف زي تخن كون يقبأنا كنت أنا يقبأنا هياو تسفالونا كتابير مسكن أب سمايات دما هاليلويا رسلونا كتابير مسكن ما حضر الله يلو قيتا يسوس أب سمايات ما حضر الله خدال والكم خيدار له يلو كتابير مسكن تماني سمت دما تكوس دوكم يلو كبرنا أملاك يكون سلازي بأملاك إمانو باي إمانو أي تشبرو كايلو كتابير مسكن بأملاك إمانو بايون إمانو لبهم تايخون يلو أي الشبر أبيت أبوي بزح محضر الله يلو تزاي اللوسي أي من أجركم النير يلو كخيدي يلو تمالي سد ما متى كوسدكم يلو كتابير مسكن لازم كومينا خنا نبب تاني حنا ولا بزون أبزي كومينا خنا نبب تاني حنا كتابير مسكن قويتا قلت كله زي تشملون زي برسن زي بالاشون كبري هاليلويا حيزي يسوع كريستوس قويتا هاليلويا كبرن سميكون قويتا يبارك زي تشملون زي بالاشون أب سمايات أرني بالنازل لورستي كم النورس جبرنا يلو زي حلف بك زي برس كتابير مسكن زرستي زي زلك أب سمايات نواري زخونة زل ألماوي زخونة بز نجار زخن حقوس دس قبلنا يقبا إجابير مسجن منياتك على إجابير انتايو هياوي قويتا يبارك أمنن حد بز نجار زنتان كون يقبانا كنت أنا يقبانا إجابير مسجن كم توم تسفى زي باللوم أين حزن كم توم تسفى زي باللوم تسفى أين أورد تسفى أنا يسوسي تمري شو متقدما كوس دناي مسؤدما نزل علم كنبرينا እግዚአብሔር ስሙ ይባረክ እግዚአብሔር ሰማዩ ጎይታ ይባረክ ሃሌሉያ
ስለዚህ እዚ ተስፋ ዘለና ንዓይና ኣካትኩምን እግዚአብሔር ይመስገን ጎይታ ኣይጥንጥነና ኣይሓድገና ተመሊሱ መጥዩ ክወስደና በዚ ነገር እዚ ክዝፀናና ልብና ባህ ክብሎ ይግባእ እዩ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር እሙን እዩ ጎይታ ሰናይ አምላክ እዩ ክብር ንስሙ ይኩን ያ ሃሌሉያ አመዝሙር 119 ድማሲ ከምዚ ይብል ሃሌሉያ 19:130 ክብር አምላክ ይኩን ከነንብቦ ኢና ጎይታ ይባረክ ኢየሱስ ጎይታ ስለዚህ ተስፋና ሰሚዕና ያለና በዚ ደስ ይበለና ንተሐጎስ እግዚአብሔር ይመስገን ጎይታ ክብሪ ነመስግኖ ኩሉ ጊዜ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ስለዚህ ፍቱ ዘብለካ ካብ ኩሉ አብልጬ ዝርኤካ ስለዚህ ፍቱ ዘብለካ ካብ ኩሉ አብልጬ ዝርኤካ ኢየሱስ ጎይታ ስለዚህ ና ፍቱ ነብሎን ፍቱና እግዚአብሔር ይመስገን በዚ ቃላት ዝንጻናና ተስፋ አለውና እግዚአብሔር ጎይታ ኢየሱስ መጥቶ ይወስደናይ ሃሌሉያ አይድርቤና ይሐድገናኒ በሐድሽ ልደት ተወለድኩም ክብለና ጸኒሑ እግዚአብሔር ይመስገን ርስቲ ከም ዘለና ዘይጭምሉ ዘይባላሾ ዘይበርስ ርስቲ ከም ዘለና ከነንብብ ጸኒሕና በዚ ነገር ዝድማ አባ ክብለና ክንሕጎስን ይግባአና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ክብርና አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቶም ንጎይታ ድማ ከም ገሊ መድሓኒኩም ዘይተቀበልኩም ተቀበልዎ ወረስቲ ክትኮኑ ንእግዚአብሔር ሃሌሉያ ወረስቲ ኢየሱስ ክርስቶስ ድማ መዋርስቲ ክትኮኑ ታናይ ምትሓን በዓልቲ ሕጂ እግዚአብሔር ይመስገን ንጎይታ ከም ናይ ገሊ መድሓኒኩም ጌርኩም ተገበርዎ ተቀበልዎ ሃሌሉያ ንሰቢሉ ሓንሳ አሞት ብድሕሪ ድማ ፍርዲ ይድጭበዮ ዝብል ቃል ኣሎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተሞይቱ ሰብ already ወዲኢሎ ህይወት ከለኩም ግን እግዚአብሔር አግዝእዎ አንግስዎ ብሽም ኢየሱስ ክርስቶስ ተቀበልዎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አግዝእዎ ናይ ምትሓን መዓልቲ ሕጂ ብወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ክረክብ እምበር ክጠፍእ ኣይኮነን ጎይታ እንተገይሮ መዲቦ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ከነአምኖ ንጎይታ ይግባአና እግዚአብሔር ይመስገን ጊዜ ኮለና ጊዜ አይን ጸበ ክብርና አምላክ ይኮን ጎይታናን አምላክናን ኢልናን ቀበለካሎና በልዎ ቶም ናይ ግል መድሓኒኩም ጌርኩም ዘይተቀበልኩም ምክንያቱ ጎይታ ኢየሱስ ዝመጸሉ ሕጂ እግዚአብሔር ይመስገን بهوت كلهم نقولتان تجبروا تقبلون أجزئون نعنبينو هاليلويا أجزئون نعنبينو تجزئوا أو نبرو زابير مسكن نسو قويتان أملاكن مجحنني زابير مسكن يسوع كريستوس قويتاي سلازي جزي خلكم جزي أتتزبيو تاني متحان معلتي حجي يا زابير مسكن زكال زي كان ببي قبلنا أملاكون مزمور هاليلويا مزمور 119 فقد 130 كم زيبل مقلاج كالكا يبره مقلاج كالكا يبره نزي فلت دما مستو عليه بيلو يسوع كريستوس قويتاي هاليلويا كبري نعملك يكون تايلو مقلاج كالكا يبره مقلاج كالكا انتي قبريلو يبره يلو نزي فلت دما مستو عليه بيلو تابير مسكن ስለዚህ ምግላጽ ጋሉን ታይዝገብር የብርሂ ካብ ጸልማት ናብ ብርሃኒ ይወስደካ እግዚአብሔር ይመስገን ንዘይፈልጥ ድማ ምስተውዓል ይብ ምስተውዓሉን ታይገብሮ ይኸፍቶ እግዚአብሔር ይመስገን ሊዲያ ድማ ይሉ ነቲ ቃልሲ ብምስተውዓል ተማኔራሙ ልባ ከፈተላብል ስለዚህ ነዚ ቃል ታይንግበሮ ብምስተውዓል ንስማዓየሞ ንልብና ከፍቶ እግዚአብሔር ይመስገን አንተ ልብና አንተ ገብረይ ከፍተይ ንምስተውዓልና አንተ ገብረይ ከፍተይ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ንገር ህታት እንታይ ገብሪ ጎይታ ይቀበሎም ይርከበሎም እግዚአብሔር ይመስገን መቀጥቆጥ ልቢ ዘሎም እንታይ ገብሪ ይርከበሎም እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሎም ጽባህን አይንበል ንጎይታ ከምናይ ግሊ መድሓኒኩም ዘይተቀበልኩሞ ክትቀበልዎ በሰዓት እዚ ይዕድመኩም ኣለኹ እግዚአብሔር ይመስገን እሱ ጎይታን አምላኽን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ بلبكم امنوا كموتان كم استنسى ميتو كم استنسى امنوا بلبكم بافكم دما يسوع كريستوس غويتا مخانو اوجوا
ሽዑ ክትጻድቅን ክትድሕንን ኢኹም እግዚአብሔር ይመስገን ብውጥራይ ተመላለሱ ኣብ ትሕቲ ሰማይ ብዘይካ ንሱ ካለ መድሓኒ የለን ብመን ብክርስቶስ ይምድሓን እግዚአብሔር ይመስገን ደገ ሰማይ ዝእቶ ብክርስቶስ እግዚአብሔር ይባረክ ስለዚ ግዜ ከለኩም ግዜ ኣይተዓድጉ እግዚአብሔር ይመስገን ሕጂ ትናይ ምድሓን መዓልቲ ብህይወት ከለኩም ንጎይታ ፍለጥዎን ኣግዝእዎን ኣብኡ ንበሩ ቃል እግዚአብሔር ድማ ንገርታት ታሂቢ ኣእምሮ ሂቢ ንገርታት ታሂቢ ምስውዓል ከፍቲ ከምዚ ክንብሎ ጨናሕና እግዚአብሔር ይመስገን ብምስትውዓል ተሰሚዕናይካ ንልብና ይኸፍተይ አንቺ ልቦና ናስታይ ገብሩ ይኸፍተይ ስለዚ ብምስትውዓል እንታይ ንግበር ንስማዓዮ ነትቃል ነንብቦ ነትቃል ንመርምሮ ነትቃል እግዚአብሔር ይመስገን ስለዚ ወንጌል ንዝኣምን ጀበለ ኩሉ ሓይል ኣምላኽ ይተባሂሉ ተጻሒፍሎ ንዝኣምን እንታይ ሓይሊ ንዝኣምን እንታይ ተስፋይ ንዝኣምን እንታይ ህይወት እግዚአብሔር ይመስገን ስለዚ ንእመኖ ጎይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎም ንሱ እንታይ ጎይታን ኣምላኽን እዩ ኣይተለወጠን ኣግዝእዎ ብሩኻት እግዚአብሔር ይመስገን ናይውን ደውሉ ለይኹም እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ህያዊ ሃሌሉያ ክብር ንስሙ ጊዜ ስለዝሃበና ዕድል ስለዝሃበና ኣምላኽና እሙን እዩ ሱኻ ካብኡ ኮይኑልና ማለት እዩ ካብ እግዚአብሔር እዚ ካብ እግዚአብሔር ኮነ ንዕንትና ድማ ግሩም ኢሉ ስለዚ ኩሉ ዝኸውን ካብ እግዚአብሔር ጥራይ ካባና ዝኾነ ነገር የለን እሞ ነቲ ጎይታ ክብሪ ነመስግኖ ንወድሶ ነክብሮ ንዑ ንበይኑ እንታይ ንግበሮ ንገዛዮ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ትማልሎምን ህያዊ ኣይተለወጠን ሰሚዑ ይምልስ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ነቶም ዝደልይዎ እንታይ ቀረቦኦም ክብርን ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ትማልሎምን እንታይ ያው ኣምላኽ እዩ ስለዚ ነቶም ዝኣመናካ ተስፋ ኣለና እግዚአብሔር ከም ዝክብለና ፀንሐ ዘይጭምሉን ዘይባላሾን ኣብ ሰማያት ተኣርኒብልና ኣሎ ርስቲ እግዚአብሔር ይመስገን ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ ብተስፋ እንታይ ንግበር ንጓዓዝ ብብዙሕ ዓይነት ብብዙሕ ዝዓይነት እኳ እንተሓለፍኩም ኢልና እግዚአብሔር ይመስገን ንቁሩብ ጊዜ ክብርን ኣምላኽ ጎይታ ኢየሱስ ንስተገልጸግን በቃ ብስብሓት ብክብሪ ኩሉ ነገር ከተሕጎሱ ይኹም ኢልና ኣሎ እግዚአብሔር ይመስገን ከምኡ ኸነ ንብብ ፀኒሕና ኣይኮነን ኣብ ቀዳማይ ጴጥሮስ ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ እዚ ቃል እዚ ኣብ ልብና እንታይ ንግበሮ ነስተንትን ነው ስለዚ ኣብ ኩላትኩም 33 ሚእቲ ምፍራይ ይኹነልኩም ብምልኣት ጎይታ ይባረክ ቃል ኣምላኽ ያውን መስለጥን ካብ ክልተ ዝኣፉ ሴፍ ድማ ዝበልሕ እግዚአብሔር ይመስገን ኣእምሮ ይኸፍት ነፍስና ሓይሊ ይህብ እግዚአብሔር ይመስገን ኣእምሮ ህበና በቃ ጎይታ ይባረክ ስለዚ ብኩሉ እንታይ ገብረና ይሕድሰና ብኩሉ እንታይ ገብረና የናግፈና እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብ ቃልቲ ያለ ፈውስ ኣሎ ኣብ ቃልቲ ያለ ምጽንና ኣሎ ፍትቃልቲ ያለ ሓይል ኣሎ ኣብ ቃል እንታይ ያለ ምስጋር ኣሎ እግዚአብሔር ይመስገን ስለዚ ተጠንቂቅና እንታይ ንግበሮ ስማዓዮ ንመርምሮ ጎይታ ይክበር ሃሌሉያ ፈጣሪ መዓልታት ፈጢርወት ብኩለን ዕለታት ጎይታ ሰንበት ፈጣሪ መዓልታት ፈጢርወት ብኩለን ዕለታት ግብሪ ፈጢርወት ብኩለን ዕለታት ሓሶዬ ዝብልምልስምልስ ግላይ ፍልጥ ንምለኮይ ማልስ ከጎደለነ ብመይነ ምለኮይ ንትዝተሰቅለ ሽንፍ ከጎደለነ ንበይነ ምለኮይ ንትዝተሰቅለ ዝሓዘው ዝተንስአ ብክብናው ሰማይ ዓረገ አንገር ማቦ እመጠ ምለስ ንበይኑዬ ኢየሱስ ንበይኑ ዘሻሞ ዘይብል
نرينو الشامو زي بلو نرينو شارت زي بلو نعينا نملك نعونة تستسأله موت كيزو زي حزم هاليلويا زيتان سأل هاليلويا جرما بول سماي هاليلويا زيتان زلو ويتا سمي بارك تتلاك لا كويلي وزسوات لا كويلي وزسوات سوق انك يوالدك كتوكي حادق كبسماي ملاخ زغير تتلاك ملاخ كويني وزقلت ملاخ كويني وزسوار سوق انك يواردك معلكوه كتوكي حادق يسوس ناتك قنفلوي هورار دغا نسخة كونكا بنمتكو كنسو كونكا تلقيكا أنا نغنقر تواردكا كندخنداي دما مويتكا نزس نشتري لك ملون نزيد توداداري ملون خمسة مدري مسيرة ملون نزيد توداداري ليلها تريدك يتمو ليلها ليلها تريدك يتمو ليلها كبر ليلها تريدك يتمو ليلها كبر ليلها كيف مو ليلها كبر آمين آمين هاي هيبون أبي وعينو لي لقا ممكن داي آمين هاي هيبون مستمعي تخالي انساي ديرو لي يسوس لين لقا أبكن داي حبيبك لي أبكن داي أبكن داي أبكن داي أبكن داي تسبيك يسوس انتاي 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 تسبيك يسوس أبوتاي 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 እግዚአብሔር ባርኩን ብሩካት ሻሎም እግዚአብሔር ጸጋም ነግዚአብሔር ጸጋም ሰኹም ይኹን እግዚአብሔር ባርኩም ሻሎም ጸጋ አምላክ ብዛሓልኩም ንስኻትኩም ብሩካት ይኹም ሕጂ ዝኣተኹም ሻሎም ኩላትኩም ተመሪስኩም ስምዕዎ ነዚ ቪድዮ ዘጸናንዕ ተስፋ ዝህብ እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም ብሩካት ይኹም ሻሎም